جنگل لا هو. ابوڙي، اها منهنجي مٿان ڪهڙي آفت ڪري آهي؟ بچايو! ابوڙي، اهو ڇا ٿي ويو؟ حرام خورو، ڪاڏي اوي؟ مون کي بچايو، منهنجو ساهه گهٽجي ٿو، بچايو، بچايو! ڇا ٿيو، ڇا ٿيو؟ ادا موڳا، هن جي سري ۾ ديڳڙو ڪيئن ڦاٿو آهي؟ يار رمو، مون کي خبر نه لڳي. هاڻي تون ائين ڪر، ديڳڙو ڪڍائي سري مان وارو ڪر، زور لاء. نڀاڳو، منهنجو ساهه منجهي ٿو. زياده ڇڪو ته نه نه، منهنجي ڳچي ڊگهي ٿي ويندي. وڏو زور لاتوسين، هاڻي ڪيئن ٿيندو؟ مان چوان ٿو هن کي ڪنهن ٻي جڳهه تي وٺي ٿا هلون، اتي ڪو نه ڪو طريقو ڪرون ٿا. هتي ڪونه نڪرندس ديڳڙو. ها اٿي ادا هل. نڀاڳا رڙيون ته نه ڪر گهڻيون، پريشان ٿيڻ جي ڪا لوڙ ناهي توکي، ديڳڙو ڪڍون ٿا. نڀاڳو جلدي ڪرو نه منهنجو ساهه منجهي ٿو. حرام خور تڪڙ ڇو ٿو ڪرين، اسان کي ڪوئي نه ڪوئي طريقو ڪرڻ ڏي نه. چپ ڪر. ها هتي پنهنجو ٿيندو سنڌي طريقو. آ. وڻ جي طريقي سان ديڳڙو ٻاهر ڪيئن نڪرندو؟ ٽيٽڪ نموني وڻ سان ديڳڙو ڦاسايون ٿا هتي پويان اچي ڪري ڇڪي ٿا ڏيونس پوء ديڳڙو روڊ تي ۽ همراهه ڇٻر تي. واهه واهه اهو سنڌي طريقو ته ڀلو آهي. وڻ جي ذريعي ديڳڙو ٻاهر نڪري ويندو. ڪيئن به ڪرو منهنجي مٿي کان اهو ديڳڙو ڪڍو منهنجو ساهه منجهي ٿو. پريشان نه ٿي سنڌي جگاڙ ڪيو آ تنهنجو ديڳڙو هاڻي ڪڍون ٿا. وٺي اچيس، وٺي اچيس هن طرف. مان هيڏانهن وڃي ڪري ديڳڙو ته چيڪ ڪري وٺان. ديڳڙو هتي قابو آ. هل رمون پويان هلي ڪري ادا ميٽر کي ڇڪي ڏيون ٿا. ڇڪ، ڇڪ. اڙي ڇڏو ته سهي، مون کي ڇڪي نه ڏيو. مان چوان ٿو رمون، هي جگاڙ سنڌي پاڻ وارو نه هليو، فلاپ ٿي ويو. ڪنهن ٻئي هنڌ وٺي ٿا هلونس. ڪوئي ٻيو طريقو آزمايونس ٿا. جيئن تنهنجي مرضي. نڪري آ ميٽر ٻاهر، اهو جگاڙ به نه هليوئي. حرام خورا منهنجي ڳچي ڊگهي ٿي ويندي. صبر ڪر تنهنجي ڳچي ڊگهي نه ٿا ٿيڻ ڏيون، ڪوئي ٻيو طريقو آزمايون ٿا. اچ. هي ديڳڙو هن جي سري مان ٻاهر ڪيئن نڪرندو؟ مان کي ته ديڳڙي جي لڳي پئي آ. ڀوڳا، مون کي هڪ طريقو ياد آيو آ. وارو ڪر ٻڌاء. ٻه هجن لڪڙا، ها. ان جي ذريعي طريقو استعمال ٿا ڪيون. ها پوء وارو ڪر کڻي ٿا اچون لڪڙا. اچ. هي ڪمينا الائي ڪهڙو طريقو آزمائيندا وري. مون ڪهڙو ڏوهه ڪيو انهن جو، جو مون کي ايڏي وڏي سزا ڏين ٿا. اهي ڇڪي ڏيڻ سان ته منهنجي ڳچي ڊگهي ڪري ڇڏيندا. هاڻي اهو لڪڙو ڇا ڪرڻو آ؟ ڀاتاري ڊيگڙي جي مٿان هڻڻو آ؟ نه نه، جيئن مان ڦاسائي ويٺو آهيان ائين ڦاسائينس. اڇا، پوئين طرف ڏانهن ڦاسايان؟ ها. هت پڪڙ، هن کي پڪڙ. ائين ديک کي کڻبو آ. ها. ائين مٿي کڻيس. ڇڪ. مٿي ڪر، مٿي ڪر. جنگا لالا هو، جنگا لالا هو. هي ڇا ٿا ڪيو؟ ڇڏو مون کي هيٺ لاهيو. هي ديڳڙو ڀاتارو ائين نه نڪرندو. هاڻي ڪيئن ڪرون؟ ليبر گهرايون، عملو گهرايون. موڳا، ليبر ۽ عملي جي ضرورت ناهي. ڊاڪٽر کي ٿا گهرايون، متان ڊاڪٽر جهڳڙو ڪڍي وڃي. وارو ڪر ڊاڪٽر کي وٺي آ. هاڻي وڃي ٿو ڊاڪٽر کي وٺي ٿو اچان. ڪمينو مان توهان جو ڪهڙو قصور ڪيو جو مون کي هيڏي ساري سزا ڏيو ٿا. وي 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 تو جو بلو ڪيون ٿا. اچو اچو ڊاڪٽر صاحب وڏي ايمرجنسي آ. ڪاٿي آ مريض؟ او سامهون مڙهي تي ويٺو آ. اهو آ مريض؟ ڊاڪٽر صاحب اهو ئي مريض آ ڏسوس. ڪمپوٽر ٿيلهي ۾ سامان پورو آ؟ ها ڊاڪٽر صاحب ٿيلهي ۾ سامان پورو آ. مان پنهنجي زندگي ۾ اهڙو انسان ناهي ڏٺو جنهن جو ايڏو وڏو مٿو به هجي ۽ هجي به جست جو. هن جو مٿو جست وارو ناهي، ان جي مٿي ۾ ديڳڙو جست وارو پيل آ، جنهن ۾ مان ڀت پچائيندو آهيان. اڇا ته اها ڳالهه آ. مان هاڻي ئي ڏسانس ٿو پيو ان جي سري مان ديڳڙو ڪيئن نه ٿو نڪري. بس سستا ڊاڪٽر، اسان اهي طريقا آزمائي بيٺا آهيون. ڪوئي ٻيو طريقو آزماء، مانجي ڀت ٺاهڻ جو ٽائيم ٿي ويو آ. هي ديڳڙو ائين نه نڪرندو، مون وٽ ٻيو طريقو آهي. ٻيو ڪهڙو طريقو آهي تنهنجي حساب جو، جلدي ٻڌاء. انهن ٻنهن مان هڪ بچندو، يا ماڻهو بچايو يا ديڳڙو بچايو. سموري گهر ۾ اهو هڪڙو ديڳڙو آهي، جنهن ۾ مان ڀت چاڙهيندو آهيان. اڌ کان وڌيڪ ڀت اهو کائي ويندو آهي. مان چوندو آهيان ان همراهه جو ڪم گلو ڪري ڇڏ. توهان ديڳڙو ڪڍيو، مون کٽيو کاڌو. هاڻي مان پاڻ ئي ڪوشش ڪريان ٿو ديڳڙي ڪڍڻ جي. بچايو. ڇڪي ڏي. بچايو. ڇڪي ڏي. هي ديڳڙو هاڻي ائين ڪونه نڪرندو. سڀيئي ڊاڪٽر کي قابو ڪيو. مان هينئر ئي وڃان ٿو ان جو بندوبست ڪيان ٿو. پڪڙو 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 ڀڄي ويو ڀڄي ويو. ڪمپوٽر صاحب تو وارو ڊاڪٽر اسان جو ڀاتارو ديڳڙو کڻي ويو آ. هاڻي توکي خبر پوندي ته ڪيئن ٿيندي آ موڳي جي مار. خبر نه چار. ايو ري ما.